عليڪم دوستو، انتظار جون گهڙيون ختم. اوهان کي اسان ٻڌايوسي ته پنجاب ويري ڊرامو تمام جلد اچڻ وارو آهي. توهان کي ٻڌايوسي ته پهرين ڊسمبر کان شروع ٿيندو، انهي جو ٽائيم ٽيبل ڇا آهي اهو اسان توهان کي نيڪسٽ ريويو ۾ ٻڌائينداسين. اڄ اوهان کي اهو ريويو ۾ ٻڌائڻ وارا آهيون، پر انهي کان پهريان جيڪڏهن توهان اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري انهي خوشي ۾ اسان جي چينل کي سبسڪرائيب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا، جي ايندڙ هر نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف، جيئن ته ايندڙ ايپيسوڊس ۾ توهان ڏسندؤ ته ميگا سوپ سيريل پنهنجا ويري ۾ توهان ڏسندؤ ته تمام سٺو مزو هوندو. ان جو ٽائيم ٽيبل پهرين ڊسمبر کان شروع ٿيندو، هر سومر جي رات کان جمعي جي رات تائين هوندو، شام جو 7 پي ايم ۽ ڏينهن جو 3 بجي ان کي ورجايو ويندو ساڳي ان ايپيسوڊ کي. دوستو ان ڊرامي ۾ تمام سٺو اداڪار ۽ تمام سٺا اداڪار ۽ تمام سٺو مزو هوندو هن ۾ جيڪو آهي سو جيڪي پنهنجا پراوا ۾ ڊرامي ۾ هيا، تڪرار ۾ هيا، زهر زندگي ۾ هيا، اهي تقريبن سڀ آهن. بهرحال توهان کي ٻڌائيندا هلون ٿي سگهي ٿو ته هن ڊرامي ۾ ذوالفقار بردي نه هوندو، بهرحال ان کان علاوه ٻيا سڀ اداڪار هوندا. دوستو ٿي سگهي ٿو ته هن ڊرامي ۾ نثار شاهه به نه هوندو، انهي کان علاوه ٻيا جيڪي اداڪار آهن احمد شيخ يا تڪرار زندگي تڪرار ڊرامي ۾. جيڪڏهن مون کي مدهوش ئي رهڻو آهي ته پوء بيغيرتائپ واري زندگي گذارڻي پوندي. ڪي سٺا سٺا اداڪار هيا اهي به هن ڊرامي ۾ آهن، هي ڊرامو تمام بهترين ٿيڻ. دوستو ميگا سوپ ٿي ويا پنهنجا ويري سڀني ڊرامن جو رڪارڊ ٽوڙي ڇڏيندو جيڪي ڊراما. هلي رهيا آهن يا جيڪي هلندا ايندڙ ايپيسوڊس ۾ انهن سڀني کان هن ۾ مزو هوندو، يعني پاپ نگر يا رياست ڊرامو جيڪو اچڻ وارو آهي انهي ۾ به ايڏو خاص مزو نه هوندو. هي ڊرامو تمام سٺو ۽ بهترين هوندو. هن ۾ ايڪشن به ڏيکاريو ويندو ۽ وڏيرن جو جيڪو آهي سو داداگيري به ڏيکاريو ويندو. دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو انهي خوشي ۾ اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائيب ضرور ڪندا. ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال. الله حافظ. Thanks for the watching Javed Ali Jalalani.